والصلاة والسلام على رسول الله. أيثماثن تيسماثين غادي تسمع لوانا كي داخل تمورث فران الغرفة سلام ربي فيها في الأول. أكي كيد نغال نوفا تشرعيت قطونا كي أمينو ثينس باش نسقردش سوالة نون إمسقسيهن ونتشقام هي الدورث أثنسقردشن سين ثسنا تشرعيت أيثماثنا الأساتذة أيثماثنا الدكاترة أيثماثنا المشايخ إذن تساوية الدورث ذين فقاون النوفا ياكينيا النوفا ياكي بواساكيا يمكن الحرمة الدكتور بوعلم جوهري يسداوي في جامعة بجاية. مرحبا يسي كنسفيس. يسلمك يا شيخ. أما كي تحصل ما يتمثل والسنة كي تدون أو سمكتي تلاليث بوشفيح في صلى الله عليه وسلم معنا الفرح غير تدون إن تراجعوا غادي يسلحق إن شاء الله غير بخير على خير يعني غير دايما يتوقف أراجو ينس نفرح يال سكواس يعني يال سكواس يتشوفا كتمثل تكنير ماذا بينا الدكتور بوعلم جوهري أنا بدي أرتيزي بوساكي باش أتنسقاطش مليح خاطر يال سكواس الدكتور توارتو مسلاينيا المولود ماشي ثاني خدموش فيعن في صلى الله عليه وسلم ذي البدعة هي البدعة ديال سنولفون ديال كذا إذا رد شويش ذا القرآن قال لا بيت مثل المؤمنين أمين يتظلم ويتظلم لا العادة توصل كذا من الزدايريين يعني مهما تصي يحاول يبغى كانوا إذا كنت تفشل ما زالت طاعي العادة ما زالت أيثماثنا حملت يعني هذا مسمك تراجو سوطس الفرح تراجو أفايقي سوالا مزوار نفذو تساوي ليوت يوت تمزواروت أولا كي البدعة ياكي معناها أشنو الفوق إلا شنو فوق العادة إلا شنو فوق العبادة شنو أفصل يعني البدعة ياكي السياسة البدعة هي البدعة ياكي يقرك وكي في المولود. بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ومن تبع هداه إلى يوم أن نلقى الله رب العالمين. الشيخ صايب ثاني مي دعرضت يعني غير الموضوع يلان يسعى غزال شحال يبغي يعني غاد مسلايا في اللاس فكر يعني تجميلت يوكن يختار يد كينيا يوكن مسلايا في تمثال تايا الله يبارك فيك. ثمن زوث يعني غسنولفو البدعة ذين إلا نشار غير غرس النبي صلى الله عليه وسلم باللي ربما ذين ريري عن مدن أفو بريد سيدي ربي عز وجل كل بدعة رانا باللي تمثالية يعني طفن تمكن السنة ناغ المقصود الزيسنت الدرنون تيدينا مزون ينقص ايوا كان تكمل انت يعني تقرب ربي سبحانه وتعالى هذا فكي رضامي يجمع القرآن العظيم وتيخدم راه النبي صلى الله عليه وسلم حتى سميت ديوسع عمر إن يسجمع هذا القرآن إن يسم كي راه خدمة تمثلتو تيخدم راه النبي صلى الله عليه وسلم. إيه ربي ولي ثبت المصاحف الناس الترتيبة كي تيدي نزل ربي سبحانه وتعالى يتيبغى يعني هذه لي من سورة الفاتحة إلى سورة الناس. وإذا يعني بعد ما يموت النبي صلى الله عليه وسلم يخدم راه النبي عليه الصلاة والسلام ماشي المعنى يسمى يخدم راه النبي صلى الله عليه وسلم الحاجة كان ما إلا سمو الفات الغاشي أو بغانا تطورا باللي المعنى ينسي يعني مثلا البدعة يسوفون قدين والعياذ بالله. أين ديرنا مثلا سيدنا عثمان بن عفان الصلاة خير من النوم يار المدن مزوار المدن والسين زمان النبي صلى الله عليه وسلم لا المدن مزوار المدن والسين غير الفجر ولكن مكي يخدم النبي صلى الله عليه وسلم عبد الله بن أمي مكتوم هذه ذا منزون السنة الصوتيس هذا علما باللي ذا المدن منزون زمرني يعني دارنا تشن مثلا وين يبغانا يسحرنا مثلا يا رمضان المدن والسين من وقت سالينا هذه يدنن هذه يدن بلال سوايا تفرقني يعني غير الاذان منزول الاذان والسين زمان سيدنا عثمان المؤذن ربما ذي ريلين فاذا به نياسا فرقث الرنوث المدن وين تورث قيمة يعني الى يوم القيامة الاذان والسين العالم الاسلامي مرة اتسلط الصلاة خير من النوم. فيوتي هذير بلال وتي يخدم النبي صلى الله عليه وسلم، ولكن يسنو الفتيل سيدنا عثمان بن عفان. ارنو ياس مثلا في قبته المساجد، المساجد لا نسعنا في قبتين، المساجد لا نسعنا الميضات، المساجد لا نسعنا الخطوط مثلا يوكن هذا الصف العباد ما نسن يعني في لوفا مثلا تيلوفا يتعاون الانسان يوكن يعني غادي يعيش الديانة، غادي يعيش يعني العبادة جالس لسيدي رب العالمين سبحانه وتعالى الصراحة. فودنا نرى العلماء باللي غثن عثمان غثن عمر غثن يعني علي يخدم تنقيط المصاحف مثلا، نغ سيدنا ابو بكر يجمع المصاحف الدينين باللي غثن سنو الفاند البدعة. فالامام الشاطبي قال البدعة طريقه في الدين مخترعه تضاهي الطريقة الشرعية. أسماري المعنى نسمكن الطريقة الشرعية أتكس السنة الدين جديد دي سنولفو الحاجة التجديد ذي غالا نسميه البدعة، إن يقصد بالسلوك عليها المبالغة في التعبد لله تبارك وتعالى. وذا شو البدعة قرن العلماء المعاصرين مثلا أكيني أين سعارا أصل من يعني نزمرة أصل دليل من الأدلة الشرعية، ولكن الأدلة الشرعية إلا القرآن إلا السنة إلا الإجماع إلا القياس إلا المصالح المرسلة إلا شرع من قبلنا إلا الاستحسان إلا الاستصحاب يعني العرف، وإذا كل المصادر حتى العادة والعرف يعني العادة محكمة. ففي ذاك كل المصادر الشرعية نزمر نكسزيسن الأحكام الشرعية ما إلا نفيس كرا الخيط ألا تشد نغيو التمثال أما القرآن السنة الإجماع القياس ربما مثلا المصالح المرسلة ذا العرف الكذا عرف مستحسن يعني. فما إلا نفيس كان كران الخيط نزمر تنشد يعني ودن قرارا تمثالتي البدعة. ما إلا نسقوما أزد نافخ في الخيط وكنا تنأصل فين زمرا نحكم في الناس يعني باللي ذي البدعة. ثم السؤال لنا يا الشيخ، هل يا ترى يعني المولد النبوي يحيون الأمة سلمت يعني في غالبيتها، هل يا ترى والسعارخ في الخطيين سوا شو غير تنأصل ربما الأسئلة إلى السؤال اللي كي انت دي فرض ماليس انك محسوب ثيكوال تشكل سكتن السوسمن يموسناون افكار تمثلت، هل واقع يعتبر زعما تسمي الاجماع ولا قرار نخالف؟ ابدا ابدا الشيخ، يعني هذا القرون ديك ولا كانت تمثلت كتروحوا القرون المسالة ودنا ذلك ودنا نديريت. بارك الله فيك. المسالة هي الاجماع الا الاجماع الصريح الا الاجماع السكوتي. الاجماع الصريح ذوي قلنا يعني اتتدم الامة، اتتدم الامة استعل الاعتبار استعل القيمة. ما إلا العلماء يكلنيون الزمان صرحا دقيون الحكم الشرعي ثمثلتي مثلا وجبنا ثمثلتي مثلا ذا الحرام ولا شوين يفغن في الاتفاق اني مرة مجازا في مجازا يعني غير كل ذوي من قار الإجماع يعني متفق ياكل العلماء فيون الحكم. ما إلا إجماع صريح ها باللي صرحا دنان بحثنا المسألة ذي أس نسميه الإجماع ولازم راه الخلف وإذا كي راديو نولفان دفير نسن أيني غير الصوت غورس النهنية يوكن متفق الفلاس. ولكن ما إلا التسوسمية أنشتي يجوز خلفا العلماء. أدنى دليل الإمام السيوطي قارد سكوت السلف في هذه المسألة ليس، وخاصة المسألة هي المولدة، قارد ليس دليلا إذا أصلنا المسألة إلى الكتاب والسنة، فإجماعهم يؤخذ بالتصريح لا بالسكوت، وليس كل من ما لم يفعله الأولون بدعة. وإفكاد المثال إذن استحداث عثمان للآذان عند الجمعة، ورد الجمعة يخدم يعني الآذان يقارن الآذان الثاني سيدنا عمر التراويح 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 ويجمع فيون الإمام يخدم الطول يعني نشهر تغني أنشتيك يعني وتهضرنا راه باللي ذي المخالفة وين أجمعوا في الناس يعني وإذا كيني إلا نزوال. السؤال والثلاثة دائما قال هذاك 12 الربيع الأول شهر شو تسميتي الدول ديال السلمن من الذي بارك الله فيك يعني شو انت ذا زمول اتصل الحوايج ولكن ماذا بنا نعم. هذا بدو يعني الجواب هو الشيخ ناثيري ريثينو سوا سيدي ربي سبحانه وتعالى سورة إبراهيم مي يهضر سيدنا موسى عليه السلام الناس ولقد أرسلنا موسى بآياتنا أن أخرج قومك من الظلمات إلى النور ومن بعد سيدنا وذكرهم بأيام الله سمكتي ثنيد سوسان سيدي ربي. على كل حال وسان ياكل وسان سيدي ربي، ولكن المقصود وسان الني غادي ذا ثبان النعمة سيدي ربي سبحانه وتعالى تمقرنت في القوم النينك مثلا القوم بني إسرائيل سيدنا موسى عليه السلام وذكرهم بأيام الله إن في ذلك لآيات لكل صبار شكور. فإذا ما إلا سيدنا موسى عليه السلام يمرث رب العالمين سبحانه وتعالى أدي سمكتين القومينس أو سان ذيث الله النعمة توصفانت تمقرانت سيدي ربي سبحانه وتعالى في مذانا نكون من باب أولى ذا نكني أدن سمكتين البعضنا فسان ذا النعمة سيدي رب العالمين سبحانه وتعالى تمقرانت في اللنا أدن فكيم دياتنا كان يوشور يتقثر من السلاي مرد نسمكتي مثلا غزوة بدر نخدم الإحياء يعني ليلة غزوة بدر ذا سنين بدر نغم مثلا فتح مكة نسمكتايد نسمكتايد مثلا أس يدور وسقاس يعني أول محرم أشغر يعني تمثلتين المولد كان يشغب بنكا الغاشي غاي وكنا ديرين نشتيد البدعة ونكنين عالم باللي أس 12 ربيع الأول الشيخ يسعى غزال مقرث ذي سيلو النبي صلى الله عليه وسلم ذي سي موت النبي صلى الله عليه وسلم توفى رب العالمين ولا شو انه يغلق ربي عز وجل لا ثلاثيس اكن تيغلق النبي صلى الله عليه وسلم يلول دلتناين يموت دلتناين يلول الفجر يموت الفجر يلول 12 ربيع الاول يموت يتوفى ربي سبحانه وتعالى 12 ربيع الاول. وكانه يعني اكن يكمل الاخلاقي ناس يكمل الخلقي ناس يكمل حتى ذو السنين سيد ورد يزيد 63 يسقاسن ورزاد نور نقصن حتى 6 دقائق يعني 12 ربيع الاول داس البركة ماذا البركة. ورنوياس السنة 12 ربيع الأول يثبت كذلك أنه اسمه هجر النبي صلى الله عليه وسلم يبدأ الهجرة السنة 25 صفر شهر صفر أقول صفر يوطغ المدينة المنورة لدينا ستبورة يعني الأنصار المهاجرين في زوارن أس الاثنين داغني 12 ربيع الأول ومصادفة أنه يغلي الاثنين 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 12 ربيع الأول واسميلو الاثنين 12 ربيع الأول واسمي يكشم المدينة الاثنين أس 12 ربيع الأول يتوفى ربي سبحانه وتعالى كذلك يغلي الاثنين. فهل يا ترى يعني أدي يختار رب العالمين سبحانه وتعالى يونوس كان يعني وذي بهذا الحساب كا ماشي الصدفة خاطر الصدفة ربي سبحانه وتعالى جزالا أفحسبتم أنما خلقناكم عبثا. العبث يعني نوري لا رب العالمين سبحانه وتعالى ما اللي اختارت السنة 12 ربيع الأول ثلاثة مناسبتين في مقرانين المعنى ينسي يسعى كان يعني أزال وأس يديروا النبي صلى الله عليه وسلم أصنعل يعني كرا من الميزة خاطر النبي صلى الله عليه وسلم ذوي التأصيل نخدم يخدم أسازال يخدم أسازال ماشي كان ثكلت سكاس وإنما كل ثكلت يعني قدورث كل سلتناين يخدم سازال يشكر النعم سيدي ربي سبحانه وتعالى. نوالا كني مثلا تاع عاشورث ينرفض في سيدنا موسى عليه السلام خاطر ينجى ربي سبحانه وتعالى يسلك بني اسرائيل يزقر سيسن البحر سني يشق العصا استعكست البحر ومن بعد يستغفر فرعون ذي العساكريس رب العالمين سبحانه وتعالى يمر موسى عليه السلام هذه يمر بني إسرائيل كل يسقاس شكر النعمة سيدي ربي سبحانه وتعالى غاثو زمن هذو زمن السنين العشرة محرم كان يسدنا النبي صلى الله عليه وسلم الناس نكني أولى بموسى أنا عدا نكمل يعني أنظم يعني تاع عاشور ثيوم بعد يبغاثني خالف مي يخدم تسوع الوحيد عاشوراء النبي صلى الله عليه وسلم يخدم يوف التمثالت يسيعنا النتسان أسميك تزومو الاثنين ديال الخميس يداوم فلاسن على كل حال عندنا نسقسنت انا يا رسول الله شو غير تزوموت الاثنين ديال الخميس الناس الاثنين واحد الخميس سين وسان يقول لنا تسالين العمل بنادم غير سيدي ربي سبحانه وتعالى ونكيبغي غادي يلي العملينو اسما يلي غزامخ ويرنا يرنا يسندي يوث الحاجة يعني نتسان تايت عنايا غير يمكن يكل الاعمال نغ تسالي ناس الاثنين دوس الخميس وين يبغى غادي يزام السنة على كل حال ماشي ذا الفرض ولكن يرنا يسندي يوث المعلومة باللي ثعني تمثلتين كي الناس وأما يوم الاثنين فذاك يوم ولدت فيه وأنزل فيه عليه. الحديث في صحيح الإمام مسلم. الرسول صلى الله عليه وسلم إناك أسل الاثنين إناياس أسل الاثنين ذا السيد الأولى وذا الاثنين دا غني ديغلي ميدين نزل رب العالمين سبحانه وتعالى القرآن في كل تمنزوت يعني في الليل. كانت ليلة اثنين يعني ليلة ربما ليلة القدر يعني كرمطاني تغليل على كل حال، ولكن ذا الاثنين هي ليلة الاثنين. فالرسول صلى الله عليه وسلم يبغى ديني النعمة يثم قرانت يسنو الفايد رب العالمين سبحانه وتعالى غير الدونيس بغي غتشكر في الله رب العالمين سبحانه وتعالى أذكر غيه غادو زام تزوم كل الدورث يوكنا ذي شكر النعمة نتلالي ثينس عليه الصلاة والسلام. أي درنو يوث تمثال تطرينا الشيخ أنه غسني ذي يدولو للنبي صلى الله عليه وسلم بلا سقسني كامل ذي يدولو للنبي صلى الله عليه وسلم يخلدي رب العالمين القرآن العظيم ماذا غيدينا ألم ترى كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف ماكول. أسقسني ذا شو تسقسني قاشي ديوسا أبرهة الحبشي يوكني يعني هذه هد الكعبة ذا سقسني بدأت ذفير كرا كان يعني والسنة كي من بعد يلولد النبي صلى الله عليه وسلم. إذن يهز رب العالمين سبحانه وتعالى التاريخ السلالي وشبح النبي صلى الله عليه وسلم أرمي ذين العبادة ذيك السلالي الحادثة هي حادثة الفيل أسقس أسني بدأت شهدنت يعني والكتب السير تشورن يعني الشواهد فانشتية باللي أسني قاش يقولوا للنبي صلى الله عليه وسلم رب العالمين سبحانه وتعالى قدرت شخصيا ثفاثن المجوس مرثيين الفرس اللي نعبد انتيمس وتراجونت 1000 عام ورث تراجونت سوك الشوط ديما خدمنا سي خداما، ولكن السني كتب رب العالمين سبحانه وتعالى غتنس والسني بدات يعني يزلز حتى يعني ذا العرش هرقل ميلاد النبي صلى الله عليه وسلم ذين ردين باللي السن 12 ربيع الاول ماشي غدا السيك شوبان ويت، وانما هو يوم من أيام الله نزمنا نرنو غلا ينفي دي قرب العالمين سبحانه وتعالى وذكرهم بأيام الله. كان كنسمع ولا ما نسمع غد فض كويني جدا قول ربي القرآن العظيم أعظم كي وسن ثلاثيتنا وسن تشكايب العفو ربي الأنبياء والمرسلين معنا حتى وصلني كان كاس المغاوله. بارك الله فيك مليح بارك الله فيك. نعم ربما تنجلغني يعني الحصة دي تدونا يندي قيما وانما دنك شاهد من الشواهد القران العظيم باللي رب العالمين سبحانه وتعالى يسكر الشان يفك القيمة يوسان يدلو لنكر الانبياء نغ وسان يموثن كرا الانبياء والمرسلين. نشتهي يعني صوره مريم يوضح ام يطيج يعني يبان ام يطيج رب العالمين سبحانه وتعالى الحق يحيى عليه السلام الند وسلام عليه يوم ولد ويوم يموت ويوم يبعث حيا. اذا اسري ديلول اسري يموت سلام عليه. سبحان الله وكأنه الملائكة تسرند الصلاة والسلام في اللاس وكأنه يعني ملكوت السماوات والأرض رب العالمين الملائكة المقربين كل سكر ناس الشام يوسني يقولوا يحيى السني يموت يحيى عليه السلام. ما نوط مثلا فين الضحك رب العالمين سبحانه وتعالى في عيسى عليه السلام قال إني عبد الله أتاني الكتاب وجعلني مباركا أينما كنت وأوصاني بالصلاة والزكاة ما دمت حيا وبرا بوالدتي ولم يجعلني جبارا شقيا والسلام علي يوم ولدت ويوم أموت ويوم أبعث حيا. وقلي يعني المعنى ينصر رب العالمين سبحانه وتعالى يفكر الشان ذي القيمة يوسي يقولوا عيسى يوسي يمث عيسى عليه السلام يوسي أرد يخير يعني لليوم الآخر. أمك رب العالمين سبحانه وتعالى لأنبياء ومرسلين وتنارغ الدرجة غصر بمثلا عيسى من أولي العزم من الرسل ولكن أعلى درجة منه النبي محمد صلى الله عليه وسلم ونسكر الشان يعني والسنين ذي يديلون يصدفن بدات السنين ذي يقمو 12 ربيع الأول يولد 12 ربيع الأول ذا غني يتوفى رب العالمين سبحانه وتعالى. ثي ذكران الشواهد القرآن العظيم باللي يعني أنسكر الشان يوس يشار ديال الدلال النبي من الأنبياء والمرسلين. المرسلين أنشتي مشروع ويسعى الأصل القرآن العظيم. يا فربا دكتور آمين إن شاء الله أجمعين. سوالي دي تدون أمكان في الشبهة يا في راه والدي قرن يتنسلم 30 العيود كان لا تمزينت لا ذا قاعد يظفر رمضان تزومين لا تمقرن تدي ظفرن الحج ما عاد هو يجينا البدعة ثوك ولا لان وإذا كيهضرنا كاينين الأمة تنسلم 9 العيود عيد الفطر وعيد الأضحى يعني ما إلا ثنيت والسنة أثن ما إلا نديد سنة كدنيني يعني المولد النبوي ماشي ذا العيد فعاشور ماشي ذا العيد أول محرم ماشي ذا العيد ذا سمكثيا وذن قرار ذا العيد ولكن حتى وإن يعني نناد ذا العيد فيثبت السنة النبي صلى الله عليه وسلم باش باللي ماشي كان يوس العيد ثمزيان تنغ العيد مقران عيد الفطر وحيد عيد الأضحى ويسمى الرسول صلى الله عليه وسلم ذا العيودات. الحديث يعاود سيد ابن عباس رضي الله عنه وعن أبيه أو في الرسول صلى الله عليه وسلم في عنان أسن الجمعة وقد شي قال النبي صلى الله عليه وسلم. الحديث في صحيح ابن ماجه وصححه الشيخ الألباني ومي يخدم صحيح ابن ماجه يعني. فإن الرسول صلى الله عليه وسلم في أفس الجمعة إن هذا يوم عيد جعله الله للمسلمين فمن جاء إلى الجمعة فليغتسل وإن كان له طيب فليمس منه وعليكم بالسواك. يعني أسن الجمعة أثاني عدت النبي صلى الله عليه وسلم بالنص بصريح العبارة ماشي ماشي يعني ذا معاني دي معان وإنما ينثي دكا يعني يفوك يثيد النبي صلى الله عليه وسلم يزمي باللي أسن الجمعة ذا العيد. إذا شحال نسعى العيودات يقسقاس مقل ترى حسب دا شحال الجمعة يا الدور تسعة العيد يا الدور تسعة العيد. بارك الله فيك. إذا المعنى المقولة هي الشبهة هي باللي أسكن العيد الفطر ذوس العيد الأضحى إذ الأعياد المسلمين أثن الرد في اللاس يعني السنة بدت من الرسول صلى الله عليه وسلم يقعد ناس الجمعة عيد من أعياد المسلمين. يعطيك الصحة الشيخ. سؤالي تثرى وكان نكشم قصيحة تمثال تاكية شو الحكم شو تقرر الشرعيت وين يحتفلن المولد وين اسعلن الفرحة هذه خدمة تغاوسي وين السنية يا نادي يحتفل يا قول سنية اشو تقرر الشرعيت كويس. بارك الله فيك. اولا قبل لا درغ يعني اكيد سقسي غا الشيخ كرا اللي يسقسين مزينة كان ادعونا غير ماني انا اسقي ديالو النبي صلى الله عليه وسلم ذا شي ديال الفن غير الدنيا النعمة غير النقمة وليش النعمة تيشفان سبحان الله العظيم. أسدي يديلو للنبي صلى الله عليه وسلم نغس جسد يديلو للنبي صلى الله عليه وسلم يثبت رب العالمين القرآن أو يثبت يثبت هذه قيمة تبقى بساعة أسل تنين تزومو النبي صلى الله عليه وسلم يوكن أذير تجميل تغفشو ذا نسيت صراحة نسوان شتا تجميل ثلاثين ذلك يوم ولدت فيه وأنزل فيه علي. فإذا ما إلا سكرا سكرا الشن فرحيس والرحمة غيدي شقع رب العالمين سبحانه وتعالى غير القاعة منهوت النبي صلى الله عليه وسلم وما أرسلناك إلا رحمة نسيت الرحمة العالمين. الرسول صلى الله عليه وسلم قرأ في إيمانيس إنما أنا الرحمة المهداة ذكرت ذراز تنطش سيدي رب العالمين سبحانه وتعالى غيدي شقع الغاشي غير القاعة مقل القرآن العظيم الشيخ يقرب العالمين سبحانه وتعالى قرد قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا مقال فبذلك فليفرحوا الفضل سيدي ربي ذا الرحمة سيدي ربي دي شقع غير القاعة سواقي غير فرحا أي دي وين هذا فرحا فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. خير ما إلا تفرح تسربح نكري إلا نتجني الطب دي الدنيس نغي الصوت مي يخدم كذا نغي اللي يخدم كذا يسفرحن أتفرحت الرحمة المهداة أتفرحت الشرع سيدي ربي أتفرحت القرآن أتفرحت ثالث النبي صلى الله عليه وسلم الرحمة هي يسعى تزوارا سقمي الديلول يجعل رب العالمين سبحانه وتعالى غسني ديلول لكني ذا العلامة ذا الإشارة باللي يعني تفك الوثنية القاعة يسخسين في مس يعني من المجوس. مازال الهضور وان شاء الله بالك النوبة دي تزاد نغير المسلاي، يعني ساعة تمثل السوالات. ويعطيك الصحة، يعطيك الصحة الدكتور. فين غير تسرح قدر خلصوا من النوبة يجيب النوبة يحس الوقت شي طاح، ولكن ادي الطعام واسمك ثلاث بوشفيح النبي صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. قبل نسالي النوبة ديما سمك l'adresse l'email تشرعي @entv.dz. امين ان شاء الله النوبة دي تدور بالك نكمل امسلاي مسالينا كي ادي طعن المولود. بقاو على خير والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.